علی دم ہمدم علی علی دم ہمدم علی علی بندہ مرتضی منم بندہ صوفی باصفا دم ہمدم علی علی دم ہمدم علی علی دم ہمدم علی علی دم ہمدم علی علی مست ولائے جس بندے دے منہ زبان کوئی نہیں نا گونگا ہے وہ آکڑا نعرہ حیدری حیدری تے جے دے جا جنہ جنہ ماں دا دودھ پیتے آجی انجی آکو دم ہمدم ماں دا دودھ حرام دم ہمدم علی علی دم ہمدم علی علی مست ولائے حیدرم مست ولائے حیدرم ہر دو جہاں سے دل برم دم ہمدم علی علی دم ہمدم علی علی دم ہمدم علی علی دم ہمدم علی علی بادائے حب مرتضی بادائے حب مرتضی ساقیے من بدے منا تشنائے آب کو سرم دم ہمدم علی علی دم ہمدم علی علی دم ہمدم علی علی مطرب خوشنوا بگو مطرب خوشنوا بگو دل برے محل کا بگو لحظہ لحظہ دم بدم دم ہمدم علی علی دم ہمدم علی علی دم ہمدم علی علی سر خدا سے لازم سر خدا سے لازم عشق علی نماز میں عشق علی نماز میں عشق علی نماز میں عشق علی نماز میں سر خدا سے لازم عشق علی نماز میں عشق علی نماز میں بوسا بآستاں زنم دم ہمدم علی علی دم ہمدم علی علی دم ہمدم علی علی شاہ شریعتم علی شاہ شریعتم علی پیر طریقتم علی حق با علی حقیقتم حق با علی حقیقتم دم ہمدم علی علی دم ہمدم علی علی دم ہمدم علی علی ناراض ہائے ہو کنم ناراض ہائے ہو کنم سوئے نجف رواں شوم بوسا بآستاں زنم دم ہمدم علی علی دم ہمدم علی علی دم ہمدم علی علی آیا انما برت آیا انما برت تاج خلافت سرت شمس غلام قم برم دم ہمدم علی علی دم ہمدم علی علی دم ہمدم علی علی قدرائے آبے وضوئے قمبرے بیشتر از خون ناب تسرے واہ ماشاءاللہ نعرہ
الرجيم بسم الله الرحمن الرحيم لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وذكرا فلما بأنوار الناس لأنهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة والرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق ومن شر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم إن رحمة الله قريب من المحسنين إنما يريد الله ليذهب عنكم الرجس على البيت ويطهركم تطهيرا ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله خاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد صاحب التاج والمناج والمراد والألم دافع البلاء والوباء والقحط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشهور منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس مؤثر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر الأولى نور الهدى قافر مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله واسع وجبريل الخاتم والبراق والقوم والمراج السفر وسدرة المنتهى مقام وقاب قوس مطلوب والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المسلمين أنيس من رحمة للعالمين رعاة العاشقين من أمراض المستعبين شمس العارفين سراج الصالحين مصباح المقربين وحب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي العالمين إمام الدولتين وسيلتنا في الدارين صاحب قام قوسين مغفر بالمشرقين ورب المغربين جد الحسن والحسين جد الحسن والحسين جد الحسن والحسين
ومولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله جاي والمشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسن جميع خصاله صلوا عليه وسلموا تسليما قصيرا قصيرا ببركة سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بسم اللہ الرحمن الرحیم. آج کی محفل پاک میں جو آیات شریف پڑھ کر پیش کیے گئے ہیں ان کی تفصیل کچھ یوں ہے. قرآن پاک 8 اور 20 پارے. سورت محمد صلی اللہ علیہ وسلم 40. سورہ یاسین 106 دفعہ. سورت واقعات 44 دفعہ. اسماء مبارک 44 دفعہ. اسماء نبی صلی اللہ علیہ وسلم 40 دفعہ. سورت کہاف 8 دفعہ. سورت انزل 43 دفعہ. درود شریف 1,82,813 دفعہ. درود شریف درود تاج 85 دفعہ. کلمہ شریف 3,50,000 دفعہ. نادی علی 55 دفعہ. قصیدہ غوثیہ 85 دفعہ. سورت منزل 74 دفعہ. سورت ملک 35 دفعہ. استغفار 1,38,890 دفعہ. عہد کریمہ 9700 دفعہ. درود ابراہیمی 8000 دفعہ. الحمدللہ اللہ اکبر 5800 دفعہ. سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم 6360 دفعہ. سورت اخلاص 1180 دفعہ. شجرہ شریف 30 دفعہ. صلاۃ و نصر شریف 30 دفعہ. تیسرا کلمہ 800 دفعہ. سورت رحمان 30 دفعہ. سورت دہر 30 دفعہ. آخری 10 صورتیں 110 دفعہ. دعائے اکاشا 30 دفعہ. دعائے امن 30 دفعہ. سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم 60 دفعہ. سورت کوثر 1935 دفعہ. لا حول ولا قوت الا باللہ العلی العظیم 260 دفعہ. آیت الکرسی 180 دفعہ. درود نصب شریف 60 دفعہ. اس کے علاوہ آپ احباب اپنا دائیں ہاتھ کھڑا کر کے آقا کریم صلی اللہ علیہ وسلم کے تصدیق سائن کے ملک کرتے ہیں. جو کچھ پڑھے